السلام علیکم منی یوٹیوب فیملی، چون اتاں شما؟ امید انت شما درو جوڑ وش، ما درو وش، الحمدللہ، اللہ شکر ایں، اللہ فضل ایں۔ انچو کہ شما گندگئے مرچیگی منی ریسیپی ایں کڑائی گوشت، کڑائی چکن من کنگے آں، ہمیں جو مرچاں باز مشہور ایں نا کوئلہ کڑائی، گڑا من گو مرچی من ہمیں ٹرائی کناں۔ اصلائی من یک روچی انی شتاں ریسٹورنٹ ءَ، من ہمیں وارت، گڑا من ہمیں ٹیسٹ کمو مردمانی گا کولے انگریزانی گا اڈاپٹ کتاں، ما ہما ڈول بنائینت۔ من انی شما گندگئے من چکن ءَ را فرائی کنگے آں۔ چکن فرائی کنے، گڑا اے منی آدھا کلو ءَ چہ کمو کمے، کمو کمے میں، بلکہ یک دو بوٹی کمے، بلے باز نہیں نا، آدھا کلو چکن ءِ گی۔ گڑا ایشی ءِ توکا من چکن ءَ برے فرائی کناں۔ زیادہ فرائی نہ کنگی، ہمینچو فرائی کنگی کہ کچا پن دیر بہ بی، گڑا پدا کشگی۔ گڑا من ہمیں چار چماٹے مزنیں مزنیں ہمیں والیاں چار چماٹا زیراں، ہمیں تیل ءِ توکا پدا فرائی کنانے، تاکہ آپ فرائی بی پوری ءَ، گڑا آئی ءِ اسکن ءَ دیر کنی ما۔ ایشی ما ٹماٹر مان کنگے ایشی توکا، ٹماٹر بلے من چو مان کنے گڑا دپا بند کنے، دپا بند کنے گڑا کمو رندا زیر، کمو چو فلپ کنے نا، چکرینے تاکہ یعنی اسکن یک سائیڈ کک بہ بی، دومی سائیڈ گا کشے انچوش۔ چا پوست در کائیگان بہ نا، در پوستانا بس کشان کنے۔ انچو چو فرائی کنان بہ، گڑا پوست بھی نرم بی، پوست در کائیگا لگی۔ نی چماٹا من کشتاں، یہ توکا چہ چماٹا من زرتاں، کمو میش کتاں۔ آ نرم بہ، باز میش کنی۔ نی ہمے تیل ءِ توکا من زو یک ٹیبل اسپونے ادرک پیسٹ مان کو، یک ٹیبل اسپونے لہسن پیسٹ مان کو۔ کمو فرائی کنے ہمشی توکا تاکہ کمو ہمے کچا پن دیر بہ بی ادرک لہسن ءِ۔ انی ما ایشی توکا چکن ءَ مان کنے۔ گڑا چکن ءَ بھی کمو ہمے ادرک لہسن والا چیئے توکا کمو بگینے، کمو چکرینے، سوتے کنے نا ایشی توکا۔ نی گڑا ہمے ٹماٹر ءَ مان کنے، ٹماٹر کمو میش کتگا من۔ مان کنے نے، باز چورا نہ کنگی، کمو کمو زنڈ بیگ بی لوٹی نا ایشانا۔ نی ما وتی مسالہ مان کنے۔ من آدھا ٹی اسپون کٹیلا مرچ مان کو، آدھا ٹی اسپون سورے مرچ مان کو، کشمیری لال مرچ۔ ایک چوتھائی چمچ ہلدی مان کو۔ دگہ واد وتی حسابا چہ شما مان کنے، حسب ذائقہ۔ دگہ نی کمو بگی ہمے چماٹین گوما، ہمیشانی گوما چکنا کمو مسالہ سوتے کنے شری سرا، دپا بندے کنا کمو، بلے ہمیشی توکا چکن کمو گردے چیا کہ آ پوریں چا چکن ما نگرستا بیتا، کالی کمو فرائی کتا نا، کچا پن دیر کتا بس۔ دگہ باقی نی دپا بند کنے رند دانکہ تیل برزا بیایاں۔ نی اشی شما دیت، بچا تیل برزا اتکگاں، چماٹا بھی ہشک بیتگاں یہ توکا۔ نی من ایشی توکا مان کناں آدھا چمچ کالی مرچ، پلپل پاؤڈر، یک ٹیبل اسپونے بھنا ہوا، کٹا ہوا دھنیا زیرہ، یک ٹیبل اسپونے۔ پدا نی ایشی توکا من ایشی شری سرا مکس کناں، آسا آستے کناں، دانکہ آستے آستا گردی۔ ایشی توکا من زیراں یک کوئلہ مان کناں۔ پدا ما کوئلہ سرا دواں دیانی تیل مان کناں، گڑا دواں دئینی ایشی را ما۔ گڑا نی ایشی توکا مان کو تا دم وارتے ایشانا، نی من دھنیا، سبزیں دانا دگہ جنجر، ادرک نا جولین کٹ کتگاں ہمیشاں جایاں۔ دگہ سبزی مرچ چو برا مان کناں۔ پورا انچوئی بیتگاں گو۔ ہمیں ٹیسٹ بھی انچو بیتی۔ تو بنائینے باز وش بنی ایشی چہ انشاءاللہ۔ نی ادا من بنائینگے تندوری نان۔ تندوری نان بنائینگے، یہ واسطہ من زرت 3 ٹیبل اسپون آئل زرت، تیل، یک ایکے زو، دگہ نیم کوپ شیر زو۔ شیر بھی کمو ہپتیں شیر بہ بیاں، باز گرم مہ بیاں، لاڑ مہ بیاں، ہپت بہ بیاں نا۔ دگہ آپ زو، نیم کوپ آپ زو، نیم کوپ شیر زو، یک کوپے لیکوڈ بیتاں نا۔ ہمے مان کتاں، پدا زرت نی 3 کوپ زیرگیاں آرت مان کنگیانی۔ ایشی توکا من حسب ذائقہ نمک مان کو، یک ٹیبل اسپون شکر مان کو، ہاف ٹی اسپون من زو بیکنگ پاؤڈر مان کو، پدا من 2 ٹیبل اسپون دورو مان کو، پدا من 1 ٹیبل اسپون ایسٹ مان کو، انسٹنٹ ایسٹ مان کو نا، خمیر۔ گڑا من ہمشی گوما پدا اے ہمے لیس دات آرت۔ لیس دات، نی من زیراں کمو تیلے پر کنانی، گڑا دپے بند کناں، ایر کناں، داں جب تک کہ امیر بی۔ آرت منی امیر بی، گڑا ما تندوری نگن پچگا لگی چولے سرا۔ جمعہ نمبرا پچاں۔ منی کرا ادا تندور مندور نے، ہستیں یک ٹرکش ریسٹورنٹے ہستیں، آئی ءَ بٹی والا نگن بہا کاں، بلے آ ڈولیں تندوری بہا نہ کاں جو انگو کراچی ءَ پٹھانانی ہوٹل ءَ بہا بی۔ آ بھی خیر شر اں، بلے ہمیشی کہ اے والا من عمرہ ہمے والا لوگا اڈ کناں نگن۔ نی منی آرت امیر بیت، نی من زیرگیاں ایشی ءَ را کش کمو، پدا نی ہمیشی چانگ کنگیاں نی، چانگ کنان کناں، ایر کنان کناں، چانگ آناں کمو ریسٹ دگی، 3-4 منٹ، گڑا نگنا تانگا لگی ما۔ یا بری من شری ءِ سرا چانگ کنانے، زنڈی زنڈی نا، کسانی والا چانگ کنگی، باز کسانی بھی نا، بلے ہمیشی کہ درمیانہ سائز ءَ، باز مزن کنے گڑا نگن جو ہستی آ بز بی، زنڈ بے نا، نگن بز بی گڑا وش نہیں۔ نی اشی من تانگے، منی نگنا ریسٹ وان آرتا چانگا۔ نی من ادا تانے شری ءِ سرا نی زیرانے کمو چو چانکوئے ما ٹنگ ٹنگ کنینی نا، تاکہ چو ما کپی نا، گوات گیری گڑا پچگ نہ بی سیدھے سرا۔ گڑا نی زیراں کمو آپے جنانی گڑا تینے سرا لچینینی۔ نی شما گندے تاں چون کنانی من اشیا۔ اشی نی من چانکوئے گما کمو یا شما زیرے فورکے گما چے کنے ٹنگ ٹنگ کنے، من چانکوئے گما کنگیانی۔ نی آپے جنے، اشی آپ سائیڈ والا لچینگی، تینے سرا جنگی نا، آپ والا سائیڈ والا۔ دگہ میک شور کنے تاں شمے تین جو ہستیں، آ چے مبی، نان سٹک مبی۔ نان سٹک ءَ چے کمو رندا کپی جالا نا، آسے سرا کپی، گڑا نبی لچی نا شری سرا۔ اے ڈولیں تین جو کوانی منی ہستیں، انچوشیں۔ ادا چو ما گندگے تاں نی آستی آستی چہ ببل بنگ شروع بہ گئی۔ چو چو گوات گرگا لگی، ببل بیگا لگی، نی ما زیراں چو چپی کنانی چولے سرا۔ چپی کنانی، نی من چاران کنانی، کدی کدی نا چو پولی گوات گیری، گڑا سوچگا لگی، چولے را لگی، گڑا سرفے سرا لگی، گڑا سوچی۔ شما بھی سنبھالے، شمے کرا وہ گیس ہے گی نا، گیس ءَ زیرے باز آستے کنے، دمے ڈولا کنے، جب انچو کنے تاں دمے ڈولا بیگ لوٹی، چونی ءَ تیز بیگ لوٹی تاکہ نگن بلچی۔ اشیں بچا چو نرم نرمیں نگن تیار بیت۔ نی من دومی نگن ءَ پچ کیاں۔ انچو انچو من وتی درستیں نگن ءَ پچاں۔ اے والا نگن کمو بچا چہ گوات گرگیں، بچا چہ گوات گیری گڑا ہمیشی نہ لچتا شری سرا بزاں۔ بچا چہ گوات گیری نا گڑا ہما آ کپڑ پشت جو ہستی کمو کچا بی۔ نی ہرچ وھدی ضروری ایں چے بکنے تاں کہ بلچی شری سرا۔ کمو بھی آپ کم بی نا، نہ لچی گڑا۔ باز بھی آپ ءَ تر نہ کنگی ایں نا، چیا کہ گڑا لچی باز سوچی گڑا۔ اشی منی نگن نی الحمدللہ تیار بیتا۔ امیدیں شمارا منی ویڈیو پسند اتکا۔ لائک شیئر بکنے تاں، سبسکرائب بکنے تاں۔ ہمے دعائیں اللہ مارا درستاں وتی حفظ و امان توکا بکاں، حق حلال نصیبا بکاں۔ وتی باز باز خیالا ایر کنے تاں۔ اللہ نگہبان۔